سائیں علی شیخ تے ساݙے ٻئے بھتریجے نکے بلونگڑے، شیخ سعد اللہ تے ساݙا یار اصغر چن عرف جمعہ چن، انہاں ساکوں ݙتی ہے مبارکباد کہ تہاݙے 1 لاکھ فالوور تھی ڳئن فیس بک تے کمپلیٹ۔ اساں دلوں بجانوں کریندے ہیں شکریہ ادا اصغر بھائی دا، سعد بھائی دا تے نال علی شیخ صاحب دا۔ تے اے صاحب، ساݙی ویڈیو تیکوں چنڳی لڳدی ہے؟ کیڑھی چیز چنڳی لڳدی ہے، ݙس؟ ہائے، ٻیا کیا شے چنڳی لڳدی ہے؟ اچھا، قصے چنڳے لڳدے؟ ہائے۔ ہائے، چس بھائی ملا۔ چلو، ٻیا کوئی ساݙے واسطے حکم ہووے، کوئی فرمائش ہووے، اساں ولا ممنون و مشکور ہیں ساری شیخ ندیم دی دکان والے دی، جنہاں اتنے خلوص دے نال ساݙے نال ویڈیو بݨاوݨا پسند کیتا ہے۔ بہت شکریہ، thank you very much. Fast food دے ساݙے انتہائی محترم بھائی جان، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ۔ کیا ناں ہے تہاݙا؟ میرا رانا ممتاز۔ اے رانا ممتاز، جیویں پیا توں شالا۔ شیخ صاحب، اساں تہاݙے ممنون و مشکور ہیں، تساں ساݙے واسطے اتنی وݙی فش پارٹی کریندے پئے وے اڄ۔ جیوو پئے، وسو پئے شالا۔ شکریہ سائیں، thank you very much سائیں۔ ندیم نے اڄ ساکوں ساݙے 1 لاکھ فالوور دے مبارکی دے وچ ݙیندا پئے فش پارٹی۔ تے زبردست قسم دی۔ شیخ صاحب، ذرا اورا ݙیکھو سائیں، بڑی مہربانی ہے تہاݙی سائیں، شکریہ سائیں۔ سائیں ملک صاحب، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ تہاݙا کیا ناں ہے؟ آصف۔ سائیں، بہت مہربانی ہے، تساں ساکوں مبارک ݙتی ہے، اے ساکوں کھویندے پئے مچھی۔